ارباب، یورولمایاسان. ساغ اولاسیز. یاخشیسان ان‌شاءالله. یاشایاسینیز. بیر دنه کیتابی کسروی‌یه جاوابیه‌نین کیتابینی سیزین. متأسفانه یوخوموزدور. نه دلیله گؤره، من معذرت ایسته‌ییرم؟ والله. فضولی نئچه‌دیر؟ 59 تومنه چیخیبدی او فضولی. حاققی ایله وئریرم سیزه. جلدی قالین قوردور، جلدی سختدیر. اوتولوبدور یا نمنه؟ بلی، ال ایشیدیر. فضولی یوخ، هئچ قویمادیلار ساتاق ذاتا. نه دلیله گؤره قویمادینیز؟ تخفیف ساللام سیزه. جانیم. نه دلیله گؤره قویمادینیز؟ والله، بیلمیرم نه اولدو. اول گونو گلدیلر. هه. هئچ قویمادیلار دؤشه‌یک. ائله دؤشه‌ییردیک، گلدیلر، دئدیلر کی، بو کیتاب لغو مجوز اولوب، ییغیشدیردیلار. بو لغو مجوز اولوب، اینترنتدن تبلیغ یازمیشدین ده، نه قالیر؟ والله، بیلمیرم نییه، دلیل نه اولدو. حتی دئدیلر کی، اونو دا دوزسز، مفرزه ییغیشدیراجاغیق. اونو دئدیلر. آ، تامام، ممنون، یاشا. ساغ اولون. آفاق مسعوددان واریم دئییر، اونو.